سلوات سلوات دا پڑھنا عظیم عبادت ہے، اچھی سلوات پڑھو. مالک میرے بھائی دی پوڑی وچھے قبول فرماوے، مالک میرے بھائی کو عرشان دے بخت لاوے، مالک بانیان دے تھوارے سارے جتنے مرحوم انٹورگن، مالک انہاں دے درجات بلند فرماوے، مالک تھوڑی زندگی دراز فرماوے. کوئی لمبی چوڑی مجلس نہیں، مجلس دبانی ہے. تو سمومنا کول سیدات برادری کول دعا گھننی ہے. تو سمیدیا کی دعا کرے سو، میں تھوڑی کی دعا کرے سا. مالک تھوڑی زندگی دراز فرماوے. ایک سلوات پڑھو تو میں ڈیپٹی شبیر شروع کراں. بابے عاشق حسین صدف دیا لکھیاں چھین لینا، مجلس سے واجب سمجھ کے پڑھ درانا. تو سمو میں نوں دیا کی دعا کرے سو، میرے آکی دعا کرے سو. سلوات پڑھو تو میں ڈیوٹی شبیر شروع کروں. تیرے دشمن تے کو من کے مکرے، جڑا قلب خندے ترانے تے نچائی ہو. تھوڑی زندگی ہوئے مالک، تھوڑی زندگی دراز فرماوے، مالک تھوڑی زندگی دراز فرماوے. تیرے دشمن تے کو من کے مکرے، جڑا سوالک حاجی اون ویلے تا اقرار کیتا نہ تے بعد وچ مکر گئے. تیرے دشمن تے کو من کے مکرے، جڑا قلب خندے ترانے تے نچائی ہو. پڑھ کے کلمہ ولایت وسارا ہے، جائیں ہن زمانے تے بےمان سچائی ہو. وقت مشکل دے مشکل کو شاہ من گیا ہے، کیڈا پیران دا ابلیس کچائی ہو. جڑا بھونکے تے کو میڈا مولا علی، در حقیقت حرامی دا بچائی ہو. دشمن علی دی نہ تھی سی بخشش، اندی بن کھکھاڑی لتاڑی جلو. جہنم تا ویسی جدا ویسی پی آئے، کو سا ٹروڑی تے ساڑی جلو. مالک تھوڑی زندگی دراز فرماوے. جدا وسدی ہے تب پوتر دے برکے ہیں لکھ وارا کھاں، جدا وسدی ہے لکھ وارا کھاں، جدا وسدی ہے تب پوتر دے برکے ہیں، جدا اجڑی ہے تب پنج لکھ بدماش چا دی چادر دو. میں علی دی دھیاں لکھ وارا کھاں، لکھ وارا کھاں، لکھ وارا کھاں. بہ مقبول مجلس ہے. جدا وسدی ہے تب بچڑے دے منہ تے نقاب ہیں، جدا اجڑی ہے ہاتھ پا بند ہیں. آدی مسلمانو چادر دو. میں نبی دی دھیاں لکھ وارا کھاں، مسلمانو چادر دو. میں علی دی دھیاں اجڑ کے آکھڑی مدینے دے باروں، ادی سجاد ڈسا ہے سامنے شہر کیڑ ہے. رات واد پئی ادے اماں کو نہ جان دی. اے تیرا نانکا شوہر ہے، تیرا ڈر کا شوہر ہے، تیرا پیکا شوہر ہے. بچڑے دا منہ چم کے ادی سجاد، میں تا نانے دے روزے تی ادھ رات کو ویندی امی. سجاد میں کوئی مدینہ باہر ڈٹھا ہوئے، آکھڑی مدینے دے باروں. ادی بشیر اعلان کر، بشیر مدینے چلان ودا کریں دے. مدینے دے لوگو تھوڑے سردار اجڑ کے والا ہیں لکھ وارا کھاں، مدینے دے لوگو تھوڑے سردار اجڑ کے والا ہیں. اے اعلان ہر کہیں سنیں، مدینے دے لوگ ٹولان دا ٹولے ٹور دے پین. مدینے دیا چاند عورتاں حسین بادشاہ دے دروازے چو گزرن لگی ہیں. تی آدین او کو دسی جلوں، جیڑی آدی اکبر اون ویلے ولسے ہیں جنہاں بھیڑ مارو ایسیا. لکھ وارا کھاں اکبر اون ویلے آسیں جنہاں بھیڑ مر ویسیا. اون جاتے ہیں جت قدمہ تے پیشانی رکھی پہ یہی. مدینے دیاں وس دیاں کولا کے آدین بیمار تیرے سجن والا ہیں، بیمار جاگ تیرے سجن والا ہیں. کوئی جواب نہیں آیا. ایک بی بی کول ہے یہ سر تے بوسا دے کے آدین بیمار جاگ تیرے اکبر والا ہے. لکھ وارا کھا جنہاں اکھس نہ بیمار جاگ تیرے اکبر والا ہے. ایڈی سکھ دی ودیے یکھاں باندھا ہیں بھائی ودا کے آدی اکبر اون ویلے آئیں جنہاں بھیڑ بڈھڑی تھی گئی ہے. لکھ وارا کھا اکبر اون ویلے آئیں جنہاں بھیڑ دی دید مک گئی. مدینے دیاں عورتاں آدین گھار اچ نہیں اعلان ودا ہوندے تیرے سجن مدینے دے باہر والا ہیں. آدھی وقت میرے سجن سفر کیتی ودن، تھکے ودے حسین، پہلے میں انہاں دی جگہ بناواں. میرے نا لاؤ پہلے پہلے حسین بادشاہ دے گھر دا دروازہ کھولیس. آدھی ات میرے بابے دی مسند لاؤ، میرا بابا تھکا ودا ہوسی. نال میرے چاچے عباس دی مسند لاؤ، جناب مسلم دی مسند. دوجا دروازہ کھولیس چاچے عباس دا. آدھی دروازے دے وچ میرے چاچے دی کرسی لاؤ. آدھی دروازے کیوں لویں دی
ਜੇ ਮੈਂ ਚਾਚਾ ਸਾਹਮਣੇ ਕੁਰਸੀ ਤੇ ਬਾਸੀ ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਾਸਾ ਚਾਚਾ ਮੈਂ ਡੋਰੇ ਕਮੈ ਬੁੱਢੜੀ ਥੀ ਗਈਆ ਆਖਸਾ ਚਾਚਾ ਮੇਰਾ ਨਾ ਚੱਲ ਗਿਆ ਮੈਂ ਨਾ ਲੱਗੀ ਜੁਲਾ ਦੂਜਾ ਦਰਵਾਜ਼ਾ ਅਕਬਰ ਵੀਰ ਦਾ ਖੋਲਾ ਸਾਦੀ ਅਕਬਰ ਦੀ ਮਸਨਦ ਲਓ ਇਤ ਮੇਰੀ ਭਰਜਾਈ ਦੀ ਮਸਨਦ ਲਓ ਮੇਰੀ ਭਰਜਾਈ ਤੱਕੀ ਆਉਂਦੀ ਉਹ ਸੀ ਜਦੋਂ ਮੇਰੀ ਭਰਜਾਈ ਆ ਕੇ ਬਾਸੀ ਮੈਂ ਉਹਦੇ ਕੋਲ ਲੱਗੀ ਵੈਸਾ ਆਖਸਾ ਤੇ ਕੁਕੈ ਨ ਦੱਸਾਵੇ ਤਾਂ ਮੈਂ ਅਕਬਰ ਦੀ ਭੇਡ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਸਾ ਤੇ ਕੁਕੈ ਨ ਦੱਸਾਵੇ ਤਾਂ ਮੈਂ ਅਕਬਰ ਦੀ ਭੇਡ ਉਹ ਮੈਨੂੰ ਆਖਸੀ ਤੂੰ ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ ਨਾਲ ਕਿਉਂ ਨ ਗਈ ਮੈਂ ਆਖਸਾ ਭਰਜਾਈ ਮੈਂ ਮਾਮਲ ਤੇ ਸਵਾਰ ਉਹ ਮੈਨੂੰ ਅਕਬਰ ਕਲਾਇਆ ਮੈਨੂੰ ਅਕਬਰ ਯਤੀਮ ਸਮਝ ਕੇ ਨਾਲ ਨਹੀਂ ਗਿਣ ਗਿਆ ਮੇਰੀ ਭਰਜਾਈ ਆਖਸੀ ਮੈਂ ਅਕਬਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਮਾਫ਼ੀ ਮੰਗਦੀ ਹਾਂ ਆਦੀ ਮੈਂ ਜੋ ਸਿੱਖਦੀ ਵਧੀਆ ਮੈਂ ਅਕਬਰ ਕੁਆ ਨਾਲ ਸਾ